برضو اقول لحضرتك انه يمكن على مدار اليومين الماضيين واثناء الزياره اكيد كان في عده امور يعني هي المطروحه او ليها اولويه في النقاش اللي كان داير ما بين يعني النواب المصريين والبرلمانيين الفرنسيين اللي في زياره للقاهره. ابرز هذه النقاط وكمان عايزين نعرف يعني تعليقه وانطباعه يعني عن لقاء الوفد مع السيد الرئيس عبد الفتاح السيسي بالامس. هو طبعا بالنسبه للقاءات اللي جمعتنا على مدار اليومين اللي فاتت تحدثنا في الكثير من الامور، منها فرص الاستثمار في مصر، سبل تدعيم السياحه والانشطه السياحيه، بالذات ان السياحه الفرنسيه بتمثل جزء كبير جدا من السياحه المصريه. ايضا تم التطرق لمساله الارهاب ومكافحه الارهاب، بالذات ان فرنسا تعرضت لهجمات ارهابيه شديده جدا، وهو طبعا كان بيؤكد ان احنا بينما ان احنا بلدين بنعاني من مثل هذه الامور، لكن ان احنا في الاخر سننتصر. اساله بقى بالنسبه للقائهم مع السيد الرئيس عبد الفتاح السيسي. Alors, on voulait savoir, alors, quelle est votre impression à propos de la visite et l'entretien avec le président d'Égypte, Abdel Fattah el-Sisi? Alors, tout d'abord, avant de rencontrer le président Sisi, nous avons rencontré nos collègues parlementaires du groupe d'amitié Égypte-France au Parlement égyptien. Et c'était pour nous quelque chose d'important, c'est-à-dire d'asseoir les relations entre nos deux pays par le biais de contacts entre les deux parlements. قبل اللقاء مع سيادة الرئيس عبد الفتاح السيسي ساعد جدا بلقاء البرلمانيين المصريين، لأنه هو شايف ان ديت بداية توطيد الصداقة على المستوى البرلماني ما بين الشعبين. Alors hier matin, nous avons effectivement rencontré le président Sisi pendant plus d'une heure. Ça a été un moment qui a été un moment assez fort. Tout d'abord parce que nous avons échangé au regard de ce dramatique crash d'avion et nous avons dit, tant lui que nous, que ceci ne changerait rien dans la force et dans la nature des relations qui sont celles entre la France et l'Égypte. وكان اللقاء كان لقاء حميمي جدا، وهم أول حاجة اتكلموا فيها أبدوا إن هذا الحادث بالنسبة لحادث الطائرة لا يغير من شيء من حميمية والعلاقة ما بين الشعبين المصري والفرنسي. Ensuite, j'ai constaté que il y a 2 ans, avec une délégation de parlementaires français, nous avions été les premiers officiels français à rencontrer le président de la République et qu'en 2 ans, beaucoup de chemin avait été fait pour renforcer la nature des relations entre la France et l'Égypte. بيقول هو سعيد جدا ان هو من ضمن اول وفد برلماني يقابل سيادة الرئيس عبد الفتاح السيسي، ويعلم جيدا ان في خلال السنتين اللي فاتوا البلدين بنوا طرق كتيرة جدا جدا عشان يمهدوا لحدوث اللحظة دي.